کدم شما رو. ایره کش کمبل بری رویش کرده، دست می کرده، روی ددنی شده. خب اینی هم روی ددنی دیگه از طرف آرسیم بلده. میگه این رقم بغل کی، رقم بغل نکنی دیگه. خیر. ای ماشاءالله. یعنی آها، هرچی بوتا. ماشاءالله، ماشاءالله، تشکر. پای که کردی، اول نبودی نور پای. اول از خدا را، اول از خدا را، خیر. جور باشید، تشکر، خوش آمدید. دوستا، یعنی بوتای شما را از تمام نیرو بوتای خوش. دوستای عزیز، ما اینجا شاپینگ مونیم دیگه. اینی کفشایش هسته، از همه کده تمام چیز اینی زیاد خوش ممده. آن پلاستیک از در میه دیگه. اینی کفشایش کدم شده می، اینی رو می‌گیریم. آن دیگه می قدر کشونه بیلا را موره دیگه. سکو کدام چند نمبره؟ ایش 18. ایش 16، اینی 18 سه. دیگه اینی رو انتخاب کردیم. مثلا جینس خیلی خوب شسته، 12، 13 پیسه. یه خیلی خوب خوشه. آها. ناز ناز. ناز ناز است دیگه. دوستا، همون که خرید مشته عطر چیزایشی. آن این خودرا مقصد ما خوش ممده زیاد ازنا. دیگه خرید کردیم، فعلا اینی چیز را انتخاب کردیم. خبر بیبی. دوستای عزیز نازنین از مو، سلام، خوش آمدین در امروزنه برنامه از مو، کچری تکراری از ما و ثریا جان. یک تکراری نیه. یک گپ بگیم که ثریا کمی چینجیز آمده. مفهمین چینجیز چیز خلاص نه؟ خالک بینی زیده ده بینی خو، ولی ما بیچاره باز همو پروین تکراری همیشگی. سلام. هواپیما بو که جور صحتمند باشین. خوش آمدین به یک برنامه جدید و جدید از مو که امروز سیل کن مو پروین در کجا بودیم؟ مو امروز موری خانه جمیله حسینی که خانه بیراش بچهش داره، یعنی گیفت گرفتیم دیگه. مو گرچند مندیشنیش هم نرفته، امروز هم مندیشنی ازنا موری، هم ده مبارکی بچه لاله شی موری. دیگه شما قد از مو باشید تا آخر ویدیو که مو بریم خانه جمیله جان. دیگه بریم که باشه دیگه. دوستا، شما قد از مو باشید. خب دیگه عزیزا، قد از مو باشید. دروازه شما زد دوستا، ما از میمانای چشم سفیدی که اصلا چک چک نمنی. دیگه خبر نیم که خود شده. خبر ندارم. دوستا، قد از مو باشیم فعلا. خیر مبارک. خدا مادرش کلان کنه. دیگه خدا مادر پدرش نگاه کنه. راست دیگه. تشکر یک جهان زنده شم. خاله جان، امدون خوار از مورم چیمایشم روشن، از نوسه‌شم، از دخترشم که فارغ شد بخیر. تشکر. تبریکات غدره. بخیر، چرا قبول کرد؟ تبریک باشه. تشکر، جور باشین، جور باشین. تشکر، جور باشین، جور باشین. تشکر، خدا مبارک کنه، خدا عمر دراز بده نوسره. دخترارم خدا کامیاب کنه، ده جای خو نمنه، ترقی ده بوره. آره، یه جایشم یک دیگه شم نگفتن نمنه که دیگه بچه مو وکیل شد بخیر. ماشاءالله. بیخی چی دیگه، بیخی چی تبریک باشه. خوشی شو کرده بل خوشی. آره، یگو کسی بگه خوشی بل خوشی شده. نه، من خدا رو شکر. او خو پارسال تقریبا نره 6 ماه می‌تونم شاید وکیل شده. ما همیشه ویدیوی باجر سیل ما میگیم چه خوبه نه، منه فامیلی ما مثلا خوشی بده خوشی. خوشی که آدم منه خانواده که تجلیل مونه چقدر خوبه. بی‌شک، خدا رو شکر، خدا رو شکر. ای شکر از خدا. خدا رو دار حال شدم به شکر کنه، نه؟ آدم از خدا باید راضی باشه. شما خوش آمدین در شهر کویته. خوشحال شدیم دیگه، بخشش باشه دیر شد که مندیشنی شما دیگه. مبارک شنه بچه لاله شم. جناب فراغت خوار شم دیگه، نه؟ خب دیگه. تمام شد دیگه. تشکر، جور باشین. آن شکر از خدا را که آمدم. دیگه خوشی برای خوشی شدک. شکر خوشی بیران خو روش کدوم، از خوارمم دیگه گریجویشن شی شدک، شکر همین برابر شدم. نه زیاد خوب شدک. از این خوارم خو خبر اید نبودم از اونه، چون که او پارسال بود خلاص کرد درسای خوره. بس پاکستان که است گریجویشن کم تایم میلگه نه، تا که سریمنی شی کنه، یک سال امترا بیله تایم میلگه تا که ارگنایز کنه. بس از اون قدرتی امی تیما بس چند پیش که گفتک ما 17 نوامبر گریجویشن است، کانووکیشن است. موری گفتم خو تا بال نشده است، تو خو گال درسای خلاص کده دی. مگه نه نشده، از مو کم دیر سریمنی شی میگیره. بس گفتم من چرا نه، بخیر. او تیم هم بیبی پیدا نشده دیگه، معلوم نبود نه. گفتم خو دعا کنو که بیبی امو تیم نشنه که هر دوی شی آدم رسیده بیتنه نه. بس شکر از خدا چند روز پیش از او دیگه بیبیم ده دنیا آمده. بس ده چیزی کانووکیشن شی ازیم رفته تنیستیم بیخی مو. بس شکر از خدا، هزار بار شکر، شکر که خوشحال آدم اوش مونه. ما خودیم باز یک رقم علاقه دارم که اینا شما مثلا پنجره فامیلی خواستین، یک رقم ولاگا ما خودم شخصا خیلی دوست دارم. مادر آدم در کنار آدم باشه، فامیلی، مثلا شما قد بابی قسنا که مورین نه، ما خودم شخصا خیلی دوست دارم. باز فرق مونه دیگه، بس تیما باز می خوشیار که آدم منی فامیلی یک جایی که بعد از تیما پس ما یک خوشی یک جایی تجلیل مونه، بس خیلی خاطره مونه. نه، خیلی خوب است. ما خود ما ده اونجی تا که بودم، اگرچه یوتیوب از من خو قدر دیرم نموشنه، تازه است که ما استارت کردم. شاید هم شما از ما پیشتر شاید استارت کده شی نه؟ خیلی خوب پیش رفته. از ما که راست بگم، امی پیش از هم یک دو هفته پیش ما شروع کردم یوتیوب خوره نه، پیش از اینکه ده کویته بایم. بس ده اونجی تا که بودم زیادتر امو انفارمیشن ویدیو ها بوده، معلوماتی ویدیو ها بوده. دیگه فامیل خو خود ما کس نیست، ما تمام توتل چهار نفری دیگه نه، یا خود مستم، دو اولادای ما، دیگه هسبند ما که استه. بس مینا زیادتر بچای ما ده ویدیوهای ما بوده دیگه نه. بس او قدر چیزا نبوده. ده اینج که آمدم بس مادر ما قنجقه پدر ما مشکل نداشتک دیگه، گفتک نه هیچ فرق نداره. بس اونم که ما قنجقه بابی ما ده ویدیوهای ما استه. بس شکر آن خوب تیر موشنه، بلده دوستان خوب تیر موشنه، چون که بعض کسا است از این فامیلای خود دور است نه. بس امو آدم کسی دیگره که همراه فامیل توق منه، نوش منه، بس خوشحال موشنن. امو تر احساس منه که مثل مو نزدیک فامیل خو استه نه. شما بعد از چقدر وقت آمدین کویته؟ ما 3 سال بعد موشنه. آخری دفعه پیش از کووید بودک ما آمدم. پیش از کووید بودک آمدی. بعد از او واپس که ما رفتم، تازه ده چاینا کرونا وایرس شروع شد دیگه. بعد از او راه بند شده. آن بس شهر از مو خیلی سختم گرفته. مو امی سال که شروع شی بارڈر مو وا شدک نه، درسی بیارمم که بودک دیگه امده نتنیستم از خاطر تمام، نه، درسی بیران خو از خاطر امزی بارڈر که بند بودک امده نتنیستم نه. بس او تیما کوارنتین هم که بودک، باید 14 روز خودون خور کوارنتین موکد. ده خانم نبودک، ده هتل بودک. بس گفتم نه، اوشی سخت، قنجقه دو دنه بچای ریزه نه. آن بس امی 3 سال بعد است که آمدم. ما فکر کنم وقت سالا داشتیم. نه، از او سال یک دفعه. امروز هم غذای خانگی، چیکی خانگی مانگی پختم برایشون. نه، امروزم دیگه. تشکر. ما 3 روز پیش رایی بودم. امو میگه مهمان برای روزی خانه. دیگه امروزم قسمت از شما بوده که صبح ننه ما صبح بیگاه بیچاره نوتکی پخته کرده. امروز صبح بیگاه صلوات داشتی نه؟ من دعای توسل قد صلوات گرفته ننه ما، بس تیکی قنجقه تیکی دیگی. نه، جور بشینه، جزا نشده. دوستای عزیز، یک نفر که پشت صحنه منده بیچاره امروز زهرا قربانی ده کامرامین از موشته. زورآوری نیست دیگه سر از من. آره دیگه. زهرا جان، تو می دوستا سلام کن، مو سلام کنی. دوستای خوب و نازنین، سلام، امیدوارم خوب و جور و سلامت باشین. دیگه پروین گفت تو امی کامرامینی از مور کنو، ما گفتم خو سیه، امی گپ استور از می نمیرم دیگه. یک قصه شاید صدایم شنیده شد که صدا بود، تصویر نبود. یا ما پشت صحنه بود. کامرا بودم. دیگه دوستای عزیز، ما اینجا دیدیم اینا خیلی زحمت کشتن، چیکی میکی پخته کردن دیگه. اینا هم کشتن، جایشون دوستا خالی. دیگه ما جمع از مو جمع، همه از مو بیشیم چای نوش جان کنیم. خب شیرین می‌کنه کس بوره؟ نه خو، نه. نمی‌کنه؟ ما بوره نمی‌خورم به خاطر به اندازه کافی شیرین. چطور؟ دوستا، شما یک دونه ویدیو را د اینستاگرام بود، یک دونه گوجیر جور کرد، بازم رقص می‌کرد: زهرا جان تو شیرینی، زهرا جان تو عسلی. آهنگ زهرا زهرا بود، زهرا را دیدم، زهرا هم شاد اول تصمیم گرفته که بوره نخوره، واقعا هم شیرین نه. آقای جان صد خیلی شیرین. باز ما برعکس شیرینی او قدر خوش ندارم، ترشی قدر خوش دارم، بلکه ترشی ماما ترشی زیاد خوش دارم. خب دوستای عزیز، تیکی دیگه، این تیکی ما در یاد وطن انداخت، یاد بخیر. نه. که چی می‌کردیم در وطن که نان پختن کردیم، باز قوغ ازو اکنون نه قدر قوغ دیگه نه، از بعد ما بین امزو دیگ کم روغن شیر می‌کردی، باز آرد رو میشتی، خود اون مرا سنکار بسم میمد تا بوجی می‌کرد، دیگه روش میشتی نه، دمو حرارت دمزو قوغ ایتا خوب خوب تیکی آرد پخته می‌شد. برابر زرد می‌شد. زرد می‌شد دیگه. این روش کدوم باز خاطرات تازه میشه دیگه. نه، خیلی خوب شی مایه، فول مثل کیک وری بنانه. کیک وری نیست، اما قدر موټه اسفنجی است. آره. ما وطنی. تو مثل قلندری بخور. نه دیگه، تیکی کس چنگال نموخوره. میشه بلده که تشکر، ما چایم دیر خورد بودیم. صبر کن، صبر من. خیلی خوشمزه. نوش جان. بسم الله الرحمن الرحیم. باجی چطور هستن؟ خودتون چون قد آشپزی چطوره؟ خوب هستم. برابری تا زیاد پټکم نمونم که بگم خیلی خوب هستم، نه، ورای هستم. قدر خود خو مونم. خب، اما نیازه از خود خو را برآورده کنیم، نو صحیح دیگه. اما از خود خو مونم دیگه. خیلی اسپشلیست نیستم که ما بگم خوب بلد هستم. مثلا همو که دیست آدم پیش دیگه دراز نبودی، نیزی رقم که مثلا از فلانی پرسم که نیم فلانی چیز چه رقم پختن میشه، چه رقم تیار میشه، کم خود بلد باشی ورق پخته کنی، نو صحیح دیگه. نه، شکر از خدا ورای از خود خو گفته شی، بلده خود خو چی از تیکی باشد باسرا مونم. صحیح دیگه. باز شما بخیر مایکه شم دستپخت خیلی خوبه، نه؟ مادر من نانی مه زیاد دستپخت خوب هستن. ماشاءالله از امی چیزای غذاهای وطنی که بگی خیلی خوب پختنه. بس از مو د اونجا نموشنم دیگه، هر کس د کار خود خو مصروف هستنه، بس د زندگی خود مشغوله. حتی مو امی تا که ویکند هفته یک شنبه برابر نشنه، او هم که اگر کوی باشه یگو جای، یک دیگه خو روش نمونی دیگه. در خانه فامیل رفتو که باشه، مثل از این جای وری غال افتنم که هر تایم مو رایی موشنی نه، میگه باری امروز خانه فلانه نه، اونجی اوتر نیسته. پیش د پیش بوکینگ، حتی مو میمانیای مو یک هفته 2 هفته پیش بوکینگ موشنن، چونکه خالی هفته هیچ وقت نمیدن. آن، شنبه و یک شنبه فقط نه، خالی هفته نمیدن، به خاطر صبح موگه تمام کار مورن، درس درن نه. بس دیگه چیزم است، شهر ملبورن او طرفا خوب است، جمعیت افغانی زیاد است و دیگه دکانای افغانی ماشاءالله خیلی زیاد شده. چی از بیکری باشد، خوراک با پرچون، از دکان طلا اونجا خیلی زیاد شده. اما د شهر از مو که است، ما د پرت میشنم، بس اونجا او قدر نیه نه. امی تندور موگو مدت 3 سال امی ترا موشنه که ما اونجی تندور واز شده، نانی تندور که گرم میری نه، اون مم نبوده گزو پیش. دیگه اینالی اگر ما از تیکی بوگیم کلچه اینا د دکان ملاو نموشنه. بس باید که آدم د خانه کنه، امو قدر یاد داشته شد نه. بس ما خود منی تیکی است، امی نانای وطنی خیلی دوست دارم، تیکی، بوسا. لب تا شکر دی، مه خندای تو دیدم، مه خندای تو دیدم. یک عالم امیده د چیمای تو دیدم، د چیمای تو دیدم، یک عالم امیده د چیمای. خب دوستای عزیز، مو دیگه جمع از مو جمع هستم. البته ما و ثریا جان خیلی وقت بود که باید میمادیم دیگه. اینا که است ماشاءالله برنامه شی، اما برنامه فامیلیش دیگه هر روز اینا مصروف بودن دیگه. ما زنگ ده زنگ چه وقت شما بیکاریم، بیکاریم. خلاصه این امروز چانس پیدا کردیم که همه مو بیشیم سر یک سفره، یک چای، یک جای نوش جان کنیم دیگه. هم که زهرا جان، ثریا جان، دیگه باجیم قد از مو هستن دیگه. شما قد از مو باشیم. تو خو ویدیو از مو رمزین بند که نریم پشت کارهای خو، سیل که مو برنامه از مو ادامه داره. دیگه چای خوردی مو ادامه داره. دیگه بعد خدا دیگه مو دیگه باجیر چی وقت اوش کنی، اینا باز که طرف کشور خود خو برن دیگه، طرف خانه خود خو. دیگه خدا چی وقت پس مو ملاو شنیم دیگه. تا که استیم مو یک جای چای مای خو یک جای بخوریم، یک خاطره ممنه، یک یادگاری ممنه بخشی تمامی از مو. دیگه دوستا، شما قد از مو باشین تا آخر ویدیو رو. مقصد ما ټیکی زدیگی خیلی مزه دیده ماره. دیگه مو همچنان خورده رهی. نوش جان شو، خیلی خوش آمدین. فرق نداره، امو ره موگه ماهی را هر ټایم از آو که بر کدی تازه یه نه، یالی هم شمو خیر دیرم دینم هیچ فرق نداره. بالاخره هم دیم. آن. مر مزه داد ټیکیشی، مبسط. نه، خوشمزه یه خیلی. یعنی که بیبی را آوردم دیگه، ما کمبل برای شدم شما رو. ایره کش کمبل برای رویش کرده، دست برای کرده، روی دادنی شده. خب، اینی هم روی دادنی دیگه از طرف آرسیم. بلده اینه، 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 خاله گو، اینه روی دادنی شده. روی دادنی بلده قدر آورده. ای ماشاءالله. یعنی آها، چی بوتا؟ ماشاءالله، ماشاءالله، تشکر. اول از خدا را، اول از خدا را. جور باشید، تشکر، خوش آمدید. یعنی بوتای شما را از تمام یعنی بوتای خوش. از اینکه دم ریزه بود، باز زهرا گفت نمی‌تونه. او بخیر دیگه، آمیان بیلد باشیم. ما هم یک چیز بود. آره، نه، اونجا اول دوستا بوتا موتا زیاد آورد، ریزه ریزه. ما کش میگم دیگه این قد فوتویش بیگر دیگه ده درد نبخوره، نه؟ ریزه ریزه. تشکر. آن. یک ساله موشه. آره، یک ساله موشه. تا سال دیگه رو قد خیر باشه، جور باشه. شما لذه یک دفعه باین. بسم الله. نه، مو بس خانه مو. بسم الله، ما دغال مندم، چطور رفتی زهرا؟ اول واری ثریا بود، دور دغال اشتی. نمیله. کی؟ او بابا، میشی زیاد نمیله. نه چیما سرمه کنی میله، نه قاش سیاه کنی میله. موگه چی میشه، سرمه کنی پخته میشه. گاه خو مو کده که مردم، یعنی نه بسیرم چیزا اول نه روز قاش یک دفعه ما سیاه کنی که بس دیگه نه ایشته. دیگه خوارمم نه ایشته. بسم الله، بسم الله، بسم الله. اینی رقم بغل کنیم، خب؟ آن، اینزی والا نه؟ اینی رقم بغل نکنیم، اینزی والا. اینزی والا بغل کنیم. خو چی اینقدر خبره نه؟ دوستا، زهرا میگه مقصد ما تجربه‌اش نداریم. میگه اینی رقم بغل کنی، رقم بغل نکنی. دیگه خیر. ماشاءالله. نه، راست میگه. ما همیشه اینا رو میگم اینزی والا بغل همیشه کنیم. همیشه. همیشه همون ایمو بودن. همیشه میگم اینزی والا بغل کنیم، نه؟ ما اول روز که از گیفتای شما، از روی دیدنی شما، از کل شی. تشکر دیگه، زحمت زیاد کشیدین تمام شد دیگه، خیلی خوش آمدین به خدا. کم از مرد کمی. نه، کم کجایه، کم شما قدر باشه، زیاد شد. زیاد شاید ده گاڑی پارک کنه. جور. اول از خدا، اول از خدا. سون سالگیریش میشه نه؟ آن، قدر بانشانه زیاده قد خیش قطی. خو اگر چیزا شد، اگر قدر کاش آمد به چی سبب؟ دیدی که دیدی قدر گپ منده که گیفت کم بوده، ده چیل باید موی خود چیز. ما کوچه پختنم، به سوال افتاد ده چیل باید، از اوست ده گاڑی گیفت باید. زهرا، پیسه تو که موتر می‌خوام. فعلا موتر نداریم. ما باز موتر گرفتم، در موتر ما می‌خوایم که تحفه بریم. نه، سه میشه کی بگیری خیر. در یک شب جای نمیشه. نه، ما خود شما جای موتر نداریم. ما خوش کار خدا اولادتون خدمت گو کمر مونو شما. نه. موتر لوکس باید دیگه، اگه نه خو یک شب است دیگه کم. نه، موتر لوکس رضا سروری و نور بخواین دیگه، ولی سر اوردو شما مو خدا شما. صحیح، صحیح. کوچه یک جای مخی. دوستای عزیز، نینی رم که اوش کدیم دیگه، مو امیج اینا گفته که امیش گفت ما به روی دیدنی نشان نمیدیم بچه لاله خره. گفتم خیر، مو بقص روی دیدنی گرفتم دیم، مور خبر که شمو بی روی دیدنی نمدیم. گفت دیگه دوستام تا روی دیدنی شی ره کرایی نکده، ما در ویدیو نمیرم که نونو رویش سیل کنیم. دیگه نار شما اگه می‌خواین نینی ره سیل کنین، حتما روی دیدنیش رایی کن. باز ما روی دیدنیش گرفتم. همین کس شماره خو اونجی می‌زنه، خیر کنیم، روی دیدنیش رایی کن، مرسم دیگه دفعه بین شو. آره، دوستا دیگه این روزا مو خوب شد امادیم اینجا گیر باجیم، یک دیدن هم شد، چای مای هم خوردی، جای شما دوستا خالی. دیگه ما هم ویدیو خلاص کنیم دیگه، وقت شما رو بیشتر نگیریم. تشکر از باجی که امروز وقت دادن بخشی از ما. دیگه تشکر از شما دو کمدین. ما تشکر کنیم از شما کمدین. نه، وظیفه مو باید میمادی. آزاد میشه خالی تشکر شما در ویدیو هم ده، در ویدیو هست. دیگه مو خو اینجا ریدی، هر سه مکتب ریدی دیگه امادی. دیگه خدا نونو را عمری دراز بده، در سایه مادرش کلان کنه دیگه. تشکر، جور باشین از هر سه شم که اینجا آمدین دیگه، در خوشی از ما شریک شدین دیگه. واقعا خیلی خوشحال شدیم ما که شما رو اوش کردیم دیگه. ما خودم فقط از دوربین شما رو اوش کردم، امروز خوب شده که از نزدیک اوش کردم دیگه. تشکر، خیلی خوشحال شدیم دیگه. تشکر از تحفه شم دیگه. انشالله خوشی خوش کنین، موفق باشین دیگه، در هر رشته که می‌خواین کامیاب شین دیگه انشالله. دیگه دوستای باجی، دوستای زهرا، دوستای ثریا، هر کس که ویدیو از ما رو می‌بینین، هم چینل از ما رو سبسکرایب کن، ویدیو حتما لایک کن. چند گپ منده ده وقت چند گپ از یاد دو بار نرم مثلا سبسکرایب نمورد. ده وقتا که ما ویدیو می‌گیرم تا میگم گپ بگیم یه دیستیم به سبسکرایب میشم، میگه سبسکرایب من. ثریا همیشه میگه ما آواز فقط که اگه صدای بد شما هم گوش چیز کن، آواز فقط کن بریم مثلا سبسکرایب کنید. ما میگیم نه، ما آواز از ما هم گوش کنیم، چینل هم سبسکرایب کن دیگه. دوستای عزیز، وقت مزید بیشتر نمیگیم دیگه، کنجدشون خداحافظی می‌کنم. باجی جان. تشکر دیگه. همونطور که پروین جان گفتک دیگه، حتما چینل پروین جان را سبسکرایب کنین دیگه، ویدیوهاش لایک کنین، شیر کنین و همونطور ثریا جان و زهرا جان هم چینل داره دیگه. امیتر دختران هزاره که است، تمام خوارا که است، حمایت شما دوستا را لازم داره دیگه. اگر تنیستین سبسکرایب کنین، حمایت کنین، خو خیلی خوشحال موشی دیگه. تشکر از دیدن از این ویدیو. انشالله در ویدیوی بعدی ملاقات. خب دوستان عزیز، دیگه گفتنیا تمام شد دیگه. دیدار از ما باشه، قصه های ما باشه در برنامه بعدی، در ویدیوهای بعدی. فعلا خدا یار و نگهدار.